اختر دے کڑے رہے ہو دور قربانی دے لالا کڑے رہا رازے رہ دے جماعت عمرہ غٹا قربانی ہو کے دا صدا دا شیطان لال کے دا خپل ولی ٹھیک کے دا رشتہ داری ٹھیک کے چستاسو عبادتو نہ قبول شی یو بل معاف کے اجرتیو ایسے و سرکڑی دی چھ مدینے تا لڑشا او کاغد اللہ نبی دے مڑکو نو دور دور پیسے آغا اجرتی چھ را دے نو مدینہ کے صحابہ خودنو کنا وینیو چھ وینیو نبی علیہ السلام خبر شے چھ داغا شان چل لے صحابہ با ٹکڑے اکڑے ہو ای معاف دے پرے دے سراقنو میں ہو چکل نبی علیہ السلام ہجرت کو کافرانو دا انام اعلان کرو چھ سل اخانو یرا سل اخان با رسول پیسوئی آد انام دا پارا گھر زیدو چھ کچا دا نبی علیہ السلام شہید کو مڑ کو نو سل اخانو انامو او کی دیش ابو جہل لی بولا لرم وار کرو چھ نبی علیہ السلام خواتا نردیشو بس اللہ پاک ولا واسوار نکو اونش سمی ایرانگی او اون خطا را پری وطا نبی علیہ السلام تا معافی غواړم اغیو سر عرص گولی شو دے یوازے ہو او نبی علیہ السلام سر دو مرگری نور ام دی نبی علیہ السلام معاف کو چزائی با دیر غیرتی تی دیر غیرتی زیم دام اجرتیو اغام اجرتیو امیرو دقا شانتی قریش لگی دلیو پیغمبر علیہ السلام سر بائیکاٹ کرو تولو نو پیسا خرسوے نبا تیسا اخلے نبا ولزے نبا دل رازی غم خادی ختم لور خور بنور کوے نبا تی کوے او نبی علیہ السلام پہ یو غر کی پہ یو کانڈاو کی او سیدو مجبور کرلو دا خاندان سر یوازی او سوکا سو سر اول تا او سیدو چکل دا نبی علیہ السلام خیرو والو اب باران نکی دو نو جرگر آلا او نبی علیہ السلام تیوی وی مافی غوارو مونگ ستا رشتہ داریو مونگ کافرانیو دا دور ظلم اغی کڑیو وی زمونگ دا وارو گنانگار نری خبری خولا وردی جرگا مارو خلکو لڑی ری خبری وردی زمونگ دا وارو گنانگار ستا نری زمونگ دا زنانا زمونگ دا ساروی دا گنانگار نری مونگ تا دواو کا چی اللہ بارانو کی نبی علیہ السلام سامدستی دا سکڑو تڑیر غیرتی تا معافی نکے تیوب النبخی بس دا اللہ نبی صلی اللہ علیہ وسلم باندے جادو کڑے واخذو جادو یو سڑے واؤ لنے وی اللہ نبی علیہ السلام خکو صحابہ وی مونگ ترا سڑے و خیا مونگ ترا خزے و خیا نبی علیہ السلام بے نا زال لاخ کڑی ما انور لانجانے جوڑوں بس تڑیر غیرتی کزڑیر غیرتی مونگ یو بلا نماف کو وانا نماف کو یو بلتا پولا نماف کو